تحريڪ انصاف اليڪشن ايڪٽ ترميمي بل کي سپريم ڪورٽ ۾ چئلينج ڪري ڇڏيو، P T I chairman election act ترميمي بل خلاف درخواست داخل ڪرائي ڇڏي. بئريسٽر گوهر سپريم ڪورٽ کي استدعا ڪئي آهي ته اليڪشن ايڪٽ ترميمي بل کي ڪالعدم قرار ڏنو وڃي. مخالف ڌر جي اڳواڻ عمر ايوب ميڊيا سان ڳالهائيندي چيو آهي ته اليڪشن ترميمي ايڪٽ پي ٽي آء جو رستو روڪڻ جي ڪڌي ڪوشش آهي. پاڪستان ۽ I M F وچ ۾ 70 ارب ڊالرز جي قرض پروگرام تي I M F جي ايگزيڪٽو بورڊ جي اجلاس مان منظوري جي معاملي جي اهم اڳڀرائي. پاڪستان، چين، سعودي عرب ۽ گڏيل عرب اماراتن کان قرض جي مدي ۾ واڌ جي خاطري حاصل ڪري ورتي. ٽنهي ملڪن جي خاطرين بابت I M F کي به آگاهه ڪيو ويو. قرض رول اوور 3 سالن لاء هوندو پر هر سال نئين سر ڪيو ويندو. آمريڪا ۾ سياستدانن يا سرڪاري آفيسرن جي قتل جي امڪاني سازش جي الزام ۾ پاڪستاني شهري تي فرد جرم لاڳو، آمريڪا جي انصاف واري کاتي موجب 40 ورهين جي آصف مرچنٽ جا ايراني حڪومت سان مبينا رابطا آهن، آصف مرچنٽ تي نيويارڪ وڃي ڪرائي جي قاتل سان گڏجي قتل جي منصوبابندي جو الزام آهي، جوابدار جو واسطو ڪراچي سان آهي. آصف مرچنٽ کي 12 جولاء تي آمريڪا کان ٻاهر وڃڻ جي تياري وقت گرفتار ڪيو ويو هو. آمريڪا ۾ آصف مرچنٽ جي گرفتاري تي پرڏيهي کاتي جي ترجمان ممتاز زهرا بلوچ جو چوڻ آهي ته ميڊيا رپورٽس ڏٺيون آهن، آمريڪي اختيارين سان رابطي ۾ آهيون. وڌيڪ تفصيلن جي انتظار ۾ آهيون، باضابطا ردعمل ڏيڻ کان اڳ آصف مرچنٽ جي ماضي بابت ڄاڻ جي تصديق چاهيون ٿا. سنڌ جي وڏي وزير سيد مراد علي شاهه جي صدارت هيٺ عالمي بئنڪ جي ڪنٽري ڊائريڪٽر جي سربراهي ۾ آيل وفد سان گڏجاڻي عالمي بئنڪ جي جاري ۽ نون رٿائن جو جائزو ورتو ويو. مراد علي شاهه چيو آهي ته ورلڊ بئنڪ جي 3 ارب 40 ڪروڙ ڊالرن جا 14 منصوبا جاري آهن، جائزي جو مقصد عالمي بئنڪ جي رٿائن کي وقت سر مڪمل ڪرڻ آهي. صوبائي وزير علي حسن زرداري جو ڊسٽرڪٽ جيل ٺٽي جو دورو، جيل تي هلندڙ ترقياتي ڪم جو جائزو ورتو، ڪم وڌيڪ تيز ڪرڻ جي هدايت. علي حسن زرداري جو چوڻ آهي ته ڊسٽرڪٽ جيل جو ترقياتي ڪم معياري ۽ جلد کان جلد مڪمل ڪيو وڃي. سنڌ مان منشيات جي خاتمي لئي صدر آصف علي زرداري جي هدايت تي اعليٰ اختياري ڪاميٽي جو سينيئر صوبائي وزير شرجيل انعام ميمڻ جي صدارت هيٺ اجلاس، منشيات جي خاتمي لاء سمورن ادارن جي گڏجي ڪم ڪرڻ تي اتفاق، منشيات جي روڪٿام لاء وفاقي ۽ صوبائي ادارن وچ ۾ ڊيٽا شيئر ڪرڻ جو فيصلو، منشيات جي عادي ماڻهن جي بحالي جا مرڪز وڌائڻ جو فيصلو ڪيو ويو، تعليمي ادارن ۾ اسڪريننگ ڪميٽيون ڪرڻ ۽ شاگردن جي باقاعده چيڪ اپ يقيني بڻائڻ جي هدايت، شرجيل انعام ميمڻ جو چوڻ آهي ته سماج ۾ منشيات جا اثر وڌي رهيا آهن، ان کي نه روڪيو ويو ته معاشرو هٿن مان نڪري ويندو. گڊو ۽ سکر بيراج وٽ هيٺاهين درجي جي ٻوڏ برقرار، ٻنهي بيراجن وٽ پاڻي جي وهڪرن ۾ واڌ جو سلسلو جاري، گڊو بيراج وٽ پاڻي جو مٿان وهڪرو 312384 ڪيوسڪ ۽ هيٺان وهڪرو 306222 ڪيوسڪ رڪارڊ، سکر بيراج وٽ پاڻي جو مٿان وهڪرو 238600 ڪيوسڪ ۽ هيٺان وهڪرو 218050 ڪيوسڪ رڪارڊ ڪيو ويو. ڪوٽڙي بيراج وٽ پاڻي جو مٿان وهڪرو 124317 ڪيوسڪ ۽ هيٺان وهڪرو 87,000 ڪيوسڪ رڪارڊ. برساتن کان پوء پاڻي ۾ واڌ بعد شاخن ۽ واهن کي گهارا لڳڻ جو سلسلو جاري، ٽنڊي آدم جي سوئي ڪندر شاخ کي ٻيو ڀيرو ڳوٺ طارق آرائين وٽان 20 فوٽ گهارو پئجي ويو. فصل پاڻي هيٺ رهجي ويو. مبارڪپور ويجهو موسيٰ الهباد شاهه کي ڳوٺ خير محمد بنگلاڻي وٽان 100 فوٽ کان وڌيڪ گهارو پئجي ويو. پاڻي پنجن ڳوٺن ۾ داخل. علائقي واسين موجب شاخ کي مختلف هنڌن کان ڇهه گهارا پيا آهن. علائقي ۾ ٻوڏ واري صورتحال ٿي وئي آهي. رستم ويجهو لنڊو بند کي لڳل گهارو بند نه ٿيو. شير محمد برهي ڳوٺ ٻڏڻ جو خطرو، ڳوٺاڻا پنهنجي مدد پاڻ تحت گهارو ٻڌڻ ۾ رڌل. عثمان چاهوڙي ڀرسان ٽنڊو آدم براچ 2 شاخ ۾ پاڻي هڪ ڀيرو ٻيهر اوور ٽاپ ٿيڻ لڳو، مختلف هنڌن تان گهارا پوڻ جو خدشو. خانپور ويجهو انڊس هاء وي تان غوثپور پاسي ڪار ڊرائيور اغوا، هٿياربندن ڪلرڪوٽ ڀرسان ڪار کي روڪي ڊرائيور محمد صديق لولائي کي اغوا ڪري ويا، پوليس ۽ مغوي جي وارثن پاران اغوا واقعي جي تصديق. بخشاپور ڀرسان ٻن ڌرين ۾ هلندڙ پراڻي تڪرار تان هڪ ڀيرو ٻيهر جهيڙو، فائرنگ ۾ نوجوان قتل، ڳوٺ غوث بخش ڊومڪي ۾ بڊاڻي ۽ ڦلواڻي برادري ٻن ڌرين ۾ هلندڙ تڪرار تان وسيم ڦلواڻي کي گولين جو کاڄ بڻايو ويو، اڳڙا ڀرسان ڪڇي جي بهارو ٿاڻي جي حد ۾ عورت ڪارنهن الزام هيٺ قتل، ڳوٺ جاڙا کوهه ۾ پيء جي گهر ۾ رهندڙ ثريا ڪلهوڙو کي گوليون هڻي قتل ڪيو ويو، مقتولڻ جي ڀاء موجب ڀيڻ کي ان جي سهري بشير ڪاهرين الزام هيٺ هٿياربند ساڻ ڪري قتل ڪيو آهي. گهاري ڀرسان قتل ڪرڻ بعد سمنڊ ۾ لوڙهيل پورهيت جانو ملاح جو لاش 20 ڪلاڪن کان پوء هٿ، پوسٽ مارٽم بعد مڙهه وارثن حوالي. ڪراچي سميت سنڌ جي سامونڊي علائقن ۾ اڄ هلڪي برسات جو امڪان، اسلام آباد جي مختلف علائقن ۾ ڪٿي هلڪي ته ڪٿي تيز برسات، موسميات کاتي پنجاب، ڪي پي، بلوچستان ۽ ڪشمير ۾ به مينهن وسڻ جي اڳڪٿي ڪري ڇڏي. ۽ بنگلاديش خلاف ٽيسٽ سيريز لاء قومي ٽيسٽ اسڪواڊ جو اعلان، 17 رڪني ٽيسٽ اسڪواڊ جي قيادت شان مسعود ڪندو، شاهين شاهه آفريدي جي جاء تي سعود شڪيل نائب ڪپتان مقرر، پهرين ٽيسٽ ميچ 21 کان 25 آگسٽ تائين راولپنڊي ۾ کيڏي ويندي.